استاد حڪم تون پاڻ کي وڏو سگهڙ ٿو سمجهين. ها سائين. اڄ منهنجي ڳجهارت اچي ٿي ڀڃين توکي آئون سلام ڪندس. معنيٰ اسان کي چئلينج پيو ڪرين. Challenge challenge. سائين توهان جي ڳجهارت بلڪل ائين ڀت وانگر هڻي ڀور ڪنداسون. اچي ٿي ڳجهارت. ها. سائين ڳجهارت چوي ٿي، نالو کاڌو جن، سي ذات کائيندا ڪيئن ميان؟ واه سائين واه. نالو کاڌو جن، سي ذات کائيندا ڪيئن ميان؟ سي ذات کائيندا ڪيئن ميان؟ نالو کاڌو جن، نالو. نالو سائين لڌو نٿي چوي. سائين بچي. لال نٿي چئي. بچي. پريل نٿي چئي. بچي. پناما نٿي چئي. بچي. واه سائين واه نالو نالو سائين ڪو زمانو نٿي چوي. سائين بچي. نالو سائين رکيل نٿي چوي. بچي. قربان نٿي چوي قتل نالو نٿي چوي ڪو محب منٺار نالو نٿي چوي. بچي بچي. نالو کاڌو جن. واه سائين واه نالو سائين محب نٿي چوي من منٺار نٿي چوي. بچي. پسند پيار نٿي چوي. بچي. سائين سانوڻ نٿي چوي. بچي سائين بچي. ڪو مينهن نٿي چوي موسم نٿي چوي. بچي بچي. واه سائين واه نالو کاڌو جن سي ذات کائيندا ڪيئن ميان. ذات کائيندا ڪيئن ميان. نالو کاڌو جن نالو سائين ڇا ٿي چوي. نالو سائين اچڻ وڃڻ نٿي چوي. سائين بچي. واه سائين واه نالو سائين روشن نٿي چوي. بچي. نواب نٿي چوي سردار نٿي چوي نالو سائين شادي نٿي چوي شادي نالو سائين. سائين بچي بچي. ڏاڏو ڪو نانو سائين نٿي چوي. بچي. واه سائين واه نالو کاڌو جن سي ذات کائيندا ڪيئن ميان. ذات کائيندا ڪيئن ميان. نالو سائين ڇا ٿي چوي نالو سائين الڻ نٿي چئي ولڻ نٿي چوي نالو نالو سائين پنهل نٿي چئي پرديسي نٿي چويس. بچي بچي. واه سائين واه نالو کاڌو جن سي ذات کائيندا ڪيئن ميان نالو سائين ڇا ٿي چوي نالو سائين امام بخش نٿي چوي. بچي. من نٿي چوي. بچي. منٺار نٿي چوي. سائين بچي. گل ڪو گلزار سائين نٿي چوي. بچي. واه سائين واه گل گلزار به نٿي چوي. نٿي چئي سائين. نالو سائين ساماڻو نٿي چوي. نٿي چوي. سائين رب نواز نٿي چئي. بچي. رب ڏنو نٿي چويس. بچي سائين بچي. هل واه سائين واه نالو کاڌو جن سي ذات کائيندا ڪيئن ميان. سي ذات کائيندا ڪيئن ميان. نالو کاڌو جن سائين نالو سائين واحد نٿي چوي. سائين. رحيم رحمان نٿي چوي. واه سائين واه بچي. الله واه سائين واه واه جي ڳجهارت ڏنئي ٻيو نالو کاڌو جن. نالو سائين ڇا ٿي چئي؟ نالو سائين سکيو نٿي چوي. ستابو سائين نٿي چوي. بچي. واه سائين واه ستابو به نٿي چوي. نالو سائين اختيار نٿي چئي مختيار ڪونه ٿي چوي. سائين بچي. واه سائين واه نالو کاڌو جن. واه جي ڳجهارت آ. نالو کاڌو جن سي ذات کائيندا ڪيئن ميان. سي ذات کائيندا نالو سائين ڇا ٿي چوي؟ نالو سائين ڪو ڍئو ڪو بک نٿي چوي. سائين بچي. چوندا آهن ته ڍئو کي سائين چوندا لتون هن ڍئو به ناهي. نه سائين نه. بک به ناهي. بک به ناهي. واه سائين واه نالو نالو سائين ڇا ٿي چوي؟ نالو سائين رکيو به نٿي چوي رکڻ. سائين بچي. الله واه سائين واه نالو کاڌو جن سي ذات کائيندا ڪيئن ميان. ذات سائين ڇا ٿي چوي؟ ذات سائين ڇا ٿي چوي؟ ذات سائين پرين نٿي چوي، سنگهار نٿي چوي، سامي نٿي چوي، جوڳي نٿي چوي، بچي. دائي داڻا نٿي چوي، هالي ڦوٽا نٿي چوي. بچي. سائين منگسي کي منگواڻا نٿي چوي. سائين بچي. جوڻيجا جوکيا نٿي چوي. واه سائين واه بچي. واه سائين واه ڇا ٿي چوي ذات ذات سائين مڱڻيجا نٿي چوي. بچي. ماروئڙا نٿي چوي. بچي. سائين کي ڇا ٿي چوي جوڳي سامي نٿي چوي ڀيل کي ڀٽي نٿي چوي ڀٽي. بچي بچي. واه سائين واه ذات يا ساماڻا نٿي چوي. سائين بچي. چانگ چنا نٿي چوي سائين. بچي. ٿري ڪوري نٿي چوي. بچي. سائين مينگهواڙ کي موهڻا نٿي چوي. واه سائين واه بچي. مير بر نٿي چوي منگتا نٿي چوي ذات منگتا وٺڻ وارا سائين. سائين بچي بچي. واه سائين واه ذات سائين ميراسي مڱڻهار نٿي چوي. سائين بچي. الله واه سائين واه جوڳي سامي به نٿي چوي. سائين نٿي چئي. واه ڙي واه کوسا نٿي چوي ذات يا ساماڻا نٿي چوي. بچي سائين بچي. واه سائين واه ذات يا سائين ڇا سومرا نٿي چوي. جت کي ڇا جت نٿي چوي ذات يا. سائين بچي. واه سائين واه چانگا چنا نٿي چوي ذات يا. سائين بچي. ذات سائين ڇا ٿي چوي مگسي نٿي چوي. مير بر نٿي چوي ذات جا. سائين بچي. واه سائين واه ذات جا ٿري ڪوري ڪڇي ڪي کٽي ڪي ذات جا واه سائين واه سائين واه واه سائين تاڙي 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 سائين واه سائين واه سائين سڌي ڪيو سائين سڌي ڪيو. سائين ڳجهارت چوي ٿي نالو کاڌو جن سي ذات کائيندا ڪيئن ميان سائين نالو آهي پنيو ذات جا کٽي. واه سائين چي سائين جنهن پني کائي ٺو سي کٽي کائيندا ڪين. واه سائين واه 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 جيئن ته معنيٰ نالو پنيو نالو پنيو واقعي جيڪو پنڻ واري کي پنيو ئي چوندا آهن ته اهو پنڻو پيو اچي پنيو پيو اچي ۽ ذات کٽي ذات کٽي واقعي سائين ذات کٽي به آهي معنيٰ پني جيئن کاڌو سي کٽي ڪيئن کائيندا کٽي ڪيئن کائيندا واه سائين واه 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 زبردست زبردست جن پيارا دوستو ڳجهارت کي ڀت وانگر هڻي ڀور ڪيوسين ذات جا کٽي نالو پنيو ڳجهارت ڏني ممتاز مولائي سگهڙ شهر سڪن واري ڳجهارت کي حل ڪري هيئن ڀت وانگر ڀور ڪيوسون ته براء مهرباني دوستو توهان کي هي وڊيو جي سٺي لڳي آ ته براء مهرباني چينل کي سسڪرائب ۽ بيل آئيڪن کي لازمي پريس ڪندا بلڪل. ته دوستو هاڻي موڪلاڻي ڪانهي سنڌ سلامت ساٿ سلامت. سلامت.